ايه رأيك؟ يكسر ولا يورينري 24 ساعة كورتيزول؟ الدكسا كونفيرماتوري تيست صح؟ يعني احنا في الانيشال انفستيجيشن 24 وبيلوكلايز كمان، يعني هو كونفرماتوري وبيلوكلايز، انما احنا لسه مشخصناش، فغالبا هيبقى الفري كورتيزول. فري كورتيزون. في حتة اللي هو اللو دوز اوفر نايت، اللي هو اللو دوز اللي احنا بنشخص فيه ده، بنعمل البيلوكلايزيشن، ما قدامناش غير ال 24 بقى. The low dose overnight dexamethasone suppression test is the best test to diagnose Cushing syndrome. There is some debate to whether 24-hour urinary fecal cortisol and or an overnight dexamethasone suppression test should be used to screen patients for Cushing. The overnight, not high dose dexamethasone suppression test has, however, been shown to be more sensitive and is now much more commonly used in clinical practice. As this is not offered, then 24-hour urinary fecal cortisol is the next best answer. حابين طيب الكوشينج تشوفوا ده؟ ماشي. ماشي. This section will consider the general lab finding consistent with Cushing syndrome, test to confirm whether a patient indeed has Cushing syndrome, test to find underlying cause of Cushing syndrome. It is useful to bear in mind the possible causes: iatrogenic واخد وهو بياخد steroid therapy، أو ACTH dependent cause Cushing disease نتيجة لل pituitary adenoma ACTH secretion، أو ectopic ACTH secretion مثلا malignancy. ACTH independent cause ال adrenal adenoma. General finding consistent with Cushing في hypokalemic metabolic alkalosis و may be seen along with impaired glucose tolerance. Ectopic ACTH secretion secondary to small cell lung cancer is characteristically associated with very low potassium level. تيست تو كونفيرم الكوشنج بقى، the two most commonly used test اللي هو ال overnight dexamethasone suppression test is the most sensitive test and is now used first line to test for Cushing syndrome. Patients with Cushing syndrome do not have their morning cortisol spike suppressed. 24 hour urinary cortisol يبقى هكونفيرم في اثنين، ال overnight dexamethasone suppression test وال 24 hour urinary free cortisol. في الاوفر نايت بلاقي ان المورنينج كورتيزول سبايك مش بيبقى سبريست حتى لو خد بالسبريست. تمام، وبس هنا في ال ده كونفيرم. CTH dependent و independent، نلاحظ انه ال adrenal adenoma يعني هي مخالفة للباقيين، فهي الشريك المخالف. هنشوفها في اللوكاليزيشن تبقى برضو مخالفة. The first line localization is 9 a.m. and midnight plasma ACTH and cortisol level. If ACTH is suppressed, then a non-ACTH dependent cause is likely such as adrenal adenoma. High dexamethasone. تمام. The first line localization 9 a.m. وmidnight plasma ACTH والcortisol level. If ACTH is suppressed, then a non-ACTH dependent cause is likely such as adrenal adenoma. تمام. High dose dexamethasone suppression test is high dose dexamethasone suppression test may be used to localize the pathology resulting in Cushing syndrome. This test may be interpreted as follow. تمام. الكورتيزول لو not suppressed مش عارفه انا تمام interpret Cushing syndrome due to other causes، يبقى الكوشنج بسبب اسباب اخرى زي الادرينال ادينوما، هتلاقي الاي سي تي اتش هيبقى سبريست بس الكورتيزون نص سبريست لان هو طالع اصلا من الايه، من الادرينال جلاند. انما لو كوشنج ديزيز طالع من البيتيوتري، البيتيوتري هي اللي بتفرز الاي سي تي اتش، هلاقي الاي سي تي اتش والكورتيزول هيبقوا سبريست الاثنين. انما طب لو اكتوبيك اي سي تي اتش الاثنين مش هيبقى سبريست، لا الاي سي تي اتش لان هو مش بيخضع اساسا للهرمون الاكسس بتاعنا اللي هو الاكتوبيك، يبقى الاكتوبيك ملوش دعوه، مفيش ملوش رابط، لا صبر الاي سي تي اتش بيبقى سبريست ولا الكورتيزول بيبقى سبريست. انما الكوشنج ديزيز في البيتيوتري ادينوما بيبقى سبريست الاثنين، الاي سي تي اتش والكورتيزول. السندروم بقى زي في الادرينال ادينوما ديو تو اذر بتبقى الاي سي تي اتش بيبقى سبريست انما الكورتيزول نوت سبريست. الأذر تيست كورتيكوتروبين ريليزنج هرمون ستيميوليشن سي ار اتش ستيميوليشن. اف بيتيوتري سورس زين كورتيزول رايزز، اف اكتوبيك او ادرينال نو تشينج ان كورتيزول. هو بس لو البيتيوتري سورس في الكورتيكوتروبين ريليزنج هرمون هو اللي بيعلى بس.
Through the sinus sampling of ACTH may be needed to differentiate between pituitary and ectopic ACTH. Insulin stress test is used to differentiate between Cushing وزودو Cushing. كان النهارده كنت مع الدكتور ايمن، كنت حضرتك قلت زودو كوشنج كان ايه السودو كوشنج يعني اي حاجه كوشنويد شكله كوشنج من بره، بس هو مش ملوش دعوه بالاكسس، ملوش دعوه بالكورتيزون يعني. ملوش دعوه بالبيتيوتري والادرينال، سواء كورتيزون من بره عنده ديبريشن مع ادرينال كورتيزون اي اسباب اخرى يعني. قصدي A 33-year-old Afro-Caribbean woman present with 6 months history of intermittent crampy abdominal pain and bloating. She also reports some mild constipation. She denies any vomiting or urinary symptom. She has past medical history include appendectomy and hypertension. She currently take amlodipine 5 milligrams once a day and drink 8 units of alcohol per week. On examination, her abdomen is soft, normal bowel sound, وفي palpable بلاد تيست. طب موسى اعتذر، بس محدش يكمل وهكمل ماشي بعدين. ماشي يا دكتور. اوكي طيب ممكن اكمل انا لو. طب ماشي اتفضلي يا دكتور. هير باست طيب Her past medical history include appendectomy and hypertension. Currently take amlodipine 5 milligrams and drink 8 units of alcohol. An examination, the abdomen soft, normal bowel sound, and and there is palpable firm, non-tender abdominal mass arising from the pelvis. طيب blood test, الهيموجلوبين تمام, ال MCV okay. الهيموجلوبين okay, 179, هو male ولا female؟ female بتهيألي. Caribbean woman. تمام. بالظبط. هو اوكي. هو فعلا هيموجلوبين عالي ونورمو نورمو سيتك يعني السايز بتاع الام سي في برضه نورمال تمام. ايه اللي هيخلي الهيموجلوبين عالي قوي؟ هو اليوترين فبرايد صح؟ تقريبا اليوترين فبرايد بيعمل إريثروبويتين. هو بيعمل برضو أبدومينال بين وبلوتينج. بلوتينج يا فايبرويد هي اللي بتطلع الاي بي او الاكتوبيك اي بي او بتبقى كومون قوي في الافرو كاريبيان. طيب uterine fibroid really associated with secondary polycythemia due to the autonomous production or erythropoietin. The patient uterine fibroid indicate by symptom by finding non-tender mass arising from the pelvic. Although rare fibroid can autonomously secreted erythropoietin and result in secondary polycythemia. طيب what are ovarian cysts can cause all symptom ectopic erythropoietin secretion is not recognized associated phenomena. Paraneoplastic syndrome would not normally give isolated polycythemia. طيب ال pregnancy unlikely. ليه؟ لأنه given the examination finding هي pregnancy مش ماشية أصلا مع ال history. ال polycythemia vera is possible. However, is less likely given young Asian patient and lack of other symptoms. طيب يعني هي secondary polycythemia due to uterine fibroid. نشوف ال طيب هنا قال لك انه هي occur around 20% and 50% في البلاك وومن تمام، في الوايت 20 وفي البلاك 50. الاساسيشن بتاعها الافرو كاريبيان وال rarely مع البيبرتي وديفلوب ريسبونس تو استروجين. طيب الفيتشر انه البيشنت بيكون اسيمتوماتيك maybe يعني اوكي okay. عندنا المينوريجا واللور ابدومينال بين اللي هو الكرامبنج وال during menstruation والبلوتينج واليوريني سيمتوم فريكونسي مي اوكير وذ لارجر فابرويد، يعني كل ما كانت اكبر كل ما كانت سيمتوم اكثر. سب انفيرتيليتي سب فيرتيليتي اند رير فيتشر بيكون بوليسايتيميا ديو تو اوتونوموس برودكشن اور ثروبويتي. دايجنوست ترانسفاجينال الترا ساوند. طيب ان مانجمنت الاسيمتوماتيك نو تريتمنت تمام.
بس حيكون في ريفيو تو مونيتور السايز اوف للفولو يعني فولو اب. المانجمنت للمينوريجا سكندري تو فبرايد ليفو ليفو نو ستايل هو يعني استروجين ولا ليفو نو ستايل انترا يوتراين سيستم اللي هو الان جي ال ان جي اي يو اس useful in the woman also require contraception cannot be used there is the distortion of the uterine cavity. طيب عندنا الصوديوم sorry النون ستيرويد والترانزيميك اسيد والاورال كونتراسيبتيف والاورال بروجسترون والانجكتبل بروجسترون. معلش الاول هو استروجين ولا هو ايش الليفونوجستريل انتيوترين سيستم الليفونو بتقلي حاجه بتطلع بروجسترون لوكالي يمكن. طيب اوكي الليفونوجستر انا متكمل. طيب هو النون ستيرويدال والترانزيميك والكومباين كونتراسيبتيف اللي هو الكومباين والاورال والانجكتبل بروجسترون. التريتمنت شرينك ريموفال فايبرويد احنا عندنا ميديكال وعندنا سيرجيكال. الميديكال حندي جونادو ريليزنج هرمون اجونيست تو ريدوس السايد اوف ذا فايبرويد يوزفول فور ذا شورت تيرم تريتمنت يوليبستريل اسيتات هاز بين ذا باست بات نوت كارنتلي ديو تو ذا كونسرن اباوت rare but serious liver toxicity. هو بروجسترون لوكالي لوكال بروجسترون هي برضو الفيبرويد عبارة عن هايبر استروجينيميا بسببه ان هو هايبر استروجينيميك ستيت فهو بيعمله كاونتر اكشن ان هو يدي بروجسترون فهو حتى كل التريتمنت فو بروجسترون انجكت بروجسترون اعتقد ان الليفينورجستريل ده بروجسترون بروجسترون أيوة الليفو الأولاني بروجسترون بحثت عنه بروجسترون. طيب إحنا قلنا treatment to shrink or remove the fibroid. طيب الأول كان treatment for a symptom اللي هي المينوريجيا. الجزء الثاني كان treatment to shrink or remove the fibroid. عندنا medical والsurgical واليوترين artery immobilization. الميديكال قلنا releasing hormone الجوناد releasing hormone effective to reduce the size. اوكي انت بيك يوزفل فور شورت تيرم تريتمنت يعني هو بس فور شورت تيرم. اللي بعده اليوليبستريل حاليا نوت ريكومندد لانه بيعمل هيباتو توكسيسيتي او ليفر توكسيسيتي. طيب سيرجيكال مايومكتومي ذيس از مي بي بيرفورم ابدومينال لابروسكوبلي لابروسكوبيكلي اور هيستروسكوبيكلي هيستروسكوب اندوميتريال ابليشن او هيستروكتومي uterine artery immobilization. كله اكتومي اكتومي. البروجنوزيز الفايبرويد جنرالي ريجريس افتر مينوبوز. Some of the complications such as the fertility and iron deficiency anemia have been mentioned previously. The other complication is red degeneration hemorrhage into tumor and commonly occur during pregnancy. Okay. طيب هنا you review 21-year-old woman is recently been diagnosed with type 1 diabetes. She's admitted 3 months ago with vomiting, abdominal pain and weight loss and was found to be hyperglycemic. A diagnosis of type 1 diabetes mellitus was made. She was started on insulin. Recent blood show the following. طيب sodium, okay, potassium, urea, creatinine, تمام. التوتال كوليسترول 5.1 HDL 1 LDL 2.9 الترايغليسرايد 1.7 عندنا ترايغليسرايد هاي والLDL هاي تالي ده اللي هاي بس ولا ايه الترايغليسرايد تقريبا هي 1. تالي هي 1.7 دي الابر ليميت بتاعها الابر ليميت يعني ما 1.3 حتى الكوليسترول في الابر ليميت هي 5 الكوليسترول اسي. طيب اليورين ديب نو بروتين اور بلود. شي هاز نو فاميلي هيستوري اوف نوت اند هير بلود ماس اندكس از 20. وات از ذا موست ابروبريت مانجمنت فور ريجارد فور ليبيد موديفيكيشن. طب هي السكر ليه كام عندها؟
ولا ما قالش؟ هي diabetes type 1 ما في أيوه. هي diagnose يعني type 1 يعني. أوكي. أوكي. بس عندها هاي ليبيد بروفايل and body mass on okay with most appropriate management regard for lipid modification. طبعا perform the risk perform sorry perform the risk assessment. بس طيب وان مدينا بارامترز كثيره بتهيألي كده صح. اوه في اشور ذات ليبيد موديفيكيشن ثيرابي از نوت ريكويرد. هي ايه الكاركتر؟ ايه الكاركتر بقى نقراها بقى؟ انه التايب 1 يكون تقريبا elder than 40 years and diabetes تكون diabetes اكثر من 10 years واستابليش نيفروباثي and have other CVD risk يعني cardiovascular risk وتكون أكثر من 40 سنة وعشرة سنة يعني history of diabetes واستفلش البروتين ده cardiovascular risk صح كده. أنا بس ليه لأنه اللي عندها دي high lipid الكاركتر اللي احنا profile نعمله. هي عندها هاي ليبيد بروفايل فأنا يعني تخيلت إنه هي ممكن تكون يعني احنا عندنا الليبيد برايمري في البرايمري بريفنشن وفي السكندري بريفنشن. برايمري ده ما هي ليه برايمري ليه برايمري هي عندها هاي ليبيد تايب بروفايل 1 يعني ممكن تكون يعني ممكن تكون من عشان تايب الفاميليا 1 الهايبر دايابيتس. كوليسترول ما هو هي أوكي سيبت في كريتيريا قبل كده في اللي هي في الستاتين ما حصلهاش اي ايفنت. التكنيك بتاعتها كان هي لما احط تايب 1 دايابيتس امتى ابتدي اعملها؟ لازم تفوت عليها 10 سنين او بقى لها مثلا زي ما جاب يعني احنا كنا خدناها قبل كده كتير يعني المفروض ان او يكون عنده كارديو ريسك هي هنا برايمري او يكون عنده هو جايب برضو هنا الاي جي اف ار اقل من 60 او نيفروباثي يعني او اي هو قايلهم نفس الكلام او السن يكون فوق سنه. هنا بقى لو تحقق حاجه من دول يبقى ابدا لها برايمري اديلها 20 وبعد 3 شهور اشيك على اتش دي ال. لو لقيته وقع اكتر من 40% يبقى تمام. لا هيبقى ابدا تايتريت لغايه ما اوصل ل 80. وايل السكندري بريفنشن ده بيحصل في الحاجات الفاسكولار سواء اسكيميك هارت سيريبر فاسكولار ريفرال ارتيريال ببدا على طول من البدايه ببدا مع 80. السؤال يعتبر طب بس معلش اتاكد انه ال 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 البليبيد بروفايل بس انا عايز اعرف البليبيد بروفايل نورمال هي نورمال اللي موجوده هنا الليبيد بروفايل بيتهيألي الكوليسترول 5 و2 حتى لو عالي. حتى لو عالي يا دكتوره مش هتبدأي برايمري يعني هي ما لا ينطبق عليها الكريتيريا بتاع البرايمري. وفي برايمري وفي سكندري. البرايمري حتى لو الليبيد بروفايل بتاعك عالي مش هنبدأ. هتري اشور البيشنت وهتروح وبعد تبدا لايف ستايل موديفيكيشن وبعد كده ترجع تاني. لان البرايمري معناه ان ما حصلش ايفنت، ما حصلش فاسكولار ايفنت سواء سيريبرو فاسكولار او كارديك. بس اهو يا دكتور الحاجات البروفايل طلع نورمال بس هي ايوه هنا مش دقيقه قوي. هي بتهيألي التوتال كوليسترول 5 و2 الترايجلسرايد 1 و7 الاتش دي ال 1 ماشي التوتال ده 2 و7 بتهيألي برضو يعني انا كنت حافظ ده 1 و7 وده 2 و7 وده 5 و2 وده بتهيألي كان 1. هنا مش دقيقه قوي اوكي بس هما خلينا في الأرقام دي يعني تقريبا كده. تمام اوكي طيب نعدي الكلام ده رخم قوي بصراحة بعدين فكرت يعني مش عارف هو جايبه هنا ليه يعني إيه عشان يمكن دايبيتس بس. طيب اوكي هنا هو طالب time in order to improve the thyroid status 68 years old woman recently had blood test arranged for by GP part of annual medication review الهيستوري عندها history of hypothyroidism type 2 diabetes and hypertension and osteopenia she take levothyroxine والميتفورمين والرامبريل
والكالسيوم and vitamin D supplementation. The blood test show the thyroid high, the TSH high, the free thyroxine low. يعني on further question, she reports that she normally take her levothyroxine on an empty stomach at 8 a.m. every morning, followed by her other regular medication اللي هو at 8:30 a.m. She denied any recently missed dose. What is the advice should give regarding her medication timing in order to improve her thyroid status? طيب هنا هي ال She denies any recently missed doses وبتاخده ايوه يعني هي مش معناها انه مش قصده مش مشكلة في الكلسة متهيألي هي هي المشكلة أيوة. هي بتاخده يمكن الكالسيوم مع الاكل هي لانه ايوه بتاخد الدواء اللي بتاخده بيعمل انتر اكشن فما بيحصل فول ابزوربشن للثايروكسين بس انا قصدي هو السؤال بيوجهنا هنا لان هو على فكره لما تلاقي تي اس اتش عالي وتلاقي ده نورمال فده ده برضه بور كومبلاينس يعني ده بيدينا برضه اللي هو البور ايوه بنعرفه كده تي اس اتش عالي والثايروكسين بيبقى نيل ده هيقول لنا مثلا ان ده بور كومبلاينس فهو بيقول لك هنا لا مش بور كومبلاينس هي لما سألناها بتاخد وما فيش اي حاجه مزد ومش عارف ايه فالموضوع موضوع ان هي بتاخده مع الكالسيوم او الحديد احنا لازم ايه يكون في even 4 hours apart من القصه دي طيب ايون كالسيوم كربونات تابلت are reduced absorption of liposuction should be given 4 hours apart أهم حاجة الحديد okay. كالسيوم الكالسيوم ال تمام انتراكشن ايرن وكالسيوم هما دول اللي بيأثروا عليه اقل حاجة 4 ساعات بالضبط 22 years old man referred to the clinic for refractory hypertension potassium 2.7 hypertension والهايبوكاليميا طيب اليورين والبلود كالسيوم ال تي كله نورمال which would the most what the most appropriate next investigation طيب هنا معناها كون صح اللي بيعمل هايبوكاليميا هايبرتنشن اللي هي الجستيرون بلازما رينين الجستيرون ليفل كونز والكوشنج بس انا مش جاب سيره الكوشنج انا هندور على كونز او كوشنج او الثاني كان ليدل والايه هو ليدل وكونز وكوشنج هم 11 هيدروكسيد 11 هيدروكسيد زي ما قال الدكتور كان دكتور هندي قال معلومة حلوة برضو قال لك الأرترا ساوند احنا بنبص على الرينال أرتر ستينوزس بس هو بتهيألي مش عارف بيبان بالأرترا ساوند أو ولا بالسي تي أنجيو هو بيبان الأول مش الأرترا ساوند الدوبلكس هو بيديك الأول بس الكلو بيديه لك بالدوبلكس يعني لما انت بتعمل دوبلكس مش الترا ساوند عادي هيديك كلو بعد كده تدخل على الام ار اي الكلو في الالترا ساوند بس انه بيكون اسيمتريك سايز بالظبط صح لا لا وفي كمان الفلو وفي دوبلر في الايكو بيوريك الفلو بتاع الرينال ارتري ان هو في فلو عادي على الرينال ارتري فده بيشكك ده في رينال ارتري ستنوزس صحيح صحيح والالترا ساوند برضو برضو قصه الاسيمتري دي برضو صح برضو ممتازه برضو ولو بيلاترال مش هيبقى فيه اسيمتري هيبقى في نصوريه إيه بس بيكون عندك انت بيكون عندك low size shrinking kidneys يعني الكيدنس بتكون shrinked يعني small size إيه ذات بتيجي بقى في الاسئله انه في فرق يعني هو في نورمال لا هو بس يعني ان كيس انه كان bilateral في فرق بينهم طبيعي بس الفرق اللي بينهم بتهيألي هو 1 سنتي بس اقل من واحد ايوه اقل من واحد لا بس يكون بقى لا يعني انا انقص اصلا يعني الكيدني اسمه الكيدنيز اساسا السايز يعني هي مثلا لو 10 سنتيمتر يعني لو عنده لو في ستينوزس حيكون اقل يعني حيكون 8 سنتيمتر حيكون يعني حيكون اقل يعني باين انه في شرينكينج كده ايوه عشان الدم مش بيروح لها صح فبتبقى شرينك يعني لو كان بايلاترال حتكون شرينك يعني بوث كيدنيز ار شرينك طيب احنا ديفرنشال حابين نقرا ولا نعدي نعديها احنا شرحناها قلنا الكون نعديها بالضبط نعديها يعني مش عايزك تتقيدي بالكلام المكتوب كله يعني قول لي لا لا اوكي نكست
طيب هنا 45 man review shortly after being diagnosed with hypertension as a part of the workup. سيرة بوت سكرين other risk factor. الصوديوم, البوتاسيوم, يوريا, كريات. اوكي تمام. فاستنج جلوكوز 7.7 هاي. توتال كوليسترول 7.2 كمان هاي بيز اون فاستنج جلوكوز. ريزلت ان ارينج هيموجلوبين A1C 30 هيموجلوبين 31 5%. Which one of the following would explain the disparity between the hemoglobin A1C and fasting glucose level? ليه الفرق ده؟ ايه هو عالي في الفاستنج وفي الهيموجلوبين A1C اقل من النورمال؟ ما هو حاجه في الار بي سيز. سيكلينج يمكن؟ سيكلينج هيستوري اوف الكحول اكسيز عمر عمر الار بي سيز. ممكن سيكلينج. طب ليه ما فيتامين بي ديفيشنسي لو فيتامين بي 12؟ الفيتامين بس الفيتامين بي 12 ما بيكسرش, ما بيكسرش الار بي سيز فعمرها مش هيقصر, انما احنا عايزين حاجه بتاثر على اللايف سبان بتاع الار بي سيز. طب نشوف السيكلينج كده. يبقى طيب lower than expected. هنشوف. أيوة. في higher than. Okay. دي بتاعت ال higher than دكتور. دي بتاعت ال higher. Okay. اللي هو ال lower than هم السكر والجلوكوز 6 deficiency والهيديتري سيروسايتوزس. يعني كل ال أوكي. الحاجات اللي بتتكسر. الحاجات الصغيرة. السكر السلو والجلوكوز 6 فوسفات والسيروسايتوزيس والهاير ذان اكسبكتد فيتامين بي 12 اللي بيكبر الحجم. هنا اللي بيصغر الحجم, هنا اللي بيكبر الحجم الار بي سيز. الفيتامين بي 12 الايرن برضه صغيره, بس هي القصه القصه انه ايه بقى, انه دي بتتكسر بسرعه لانه السيكلينج ده بيخليها وهي معديه في الاسبرين بتفرقع. الجلوكوز 6 فوسفات اي فري راديكال اوكسجين راديكال هيخليها تفرقع. بيكون low capacity. قصة هي شكلها يعني هيخليها اللايف سبان بتاعتها تبقى قصيرة, يعني عشان بتعدي في طبعا في الاسبرين وكده. حتى التاني هنا سبلينكتومي ده هيخلي فرصة حتى اللي هي النورمال الار بي سيز الكبيرة في السن مش هتفرقع في الوقت المفروض ان هي سبحان الله هي بتعدي من الاسبرين عشان ايه يمسك الحاجات اللي هي كبيره في السن يعني وترابشر فيه. وشلنا الاسبلين هيزود اللايف سبان فهتزيد القصه. تمام. برضه كل الحاجات اللي بتقلل كلها ديفورمتي في الشكل, يعني الشكل بتاعها ايوه خلاص احفظها ديفورمتي ديفورمتيز. اوكي لورين. اوكي السبلينكتومي الايون بي 12 هايرين. بس هل إنه هيموليسيس تحلل أي إشي بيعمل هيموليسيس أكيد بيقصر عمر ال فالأفضل إنه وفيتامين بي والفوليك والآيرن هو ما عندهمش كفاية عشان يصنع كتير, فبيحافظ على اللي عنده عشان هو ما عندهوش مادة خام يصنع الأر بي سيز, فاللي موجود ده بيخليه يشتغل بيها لحد إمتى يعني. الايرن ديفيشنسي مش عارف بتبقى صغيره فبتحدي بقى بسهوله بتهيالي من مش عارف كان في حاجه في السبلين كده كانت بيوز. ما هي الار بي سي عشان تتكون محتاجه فيتامين بي 12 ومحتاجه فوليك اسيد ومحتاجه ايرن, الحاجات دي مش موجوده فهو مش بيتكون كتير, ما فيش تكوين كتير فبتغيب بقى تانية اعلى مثلا ممكن بروتكتيف ميكانيزم مثلا دي تاليفه يعني تحشيش. تمام. طيب يبقى ده هيخليها higher than ودي هيخليها lower than. طيب احنا الجلوكوز 6 فوسفيت لو عيان مش متظبط عنده او ان احنا لسه غيرنا العلاج يبقى هشيك عليه بعد 3 شهور, ولو هو متظبط بنشيك عليه كل 6 شهور. اوكي هو في معادلة هنا ازاي تعرف من الهيموجلوبين A1C تعرف البلازما, بتضرب الهيموجلوبين C1C 2 وبتنقصه من 4.5. لو خدنا دي مثلا هنا بنضربها في دي المفروض بالنسبة صح بالبرسنت يعني الهيموجلوبين 1 سي هنا هتضرب الستة في كم
معلش المعادلة كم؟ دي 6 بتهيألي معناها صح؟ 42 يعني 6. اه هتضرب الستة في 6 الرقم في 2 12 12. ايوه7 يبقى ونص، ناقص يبقى 7 ونص، ودي 7، 7 في 2 14 ناقص 4 ونص هيبقى 9 ونص، و48 اللي هي 6 ونص اللي احنا بنشخص عندها، ومش كاتبها هنا بس هي بين الستة والسبعة، 6 ونص. تمام، يبقى كده احنا خدنا الكلام ده. طيب which of medications most likely to have caused his presentation اللي هو 64 years man present with GP concern about swelling of his chest that seemed to have arisen over the past few months around the nipple. He is denied any discharge from the nipple otherwise feel generally well in himself. His past medical history include hypertension, prostate cancer, recurrent nausea, arthritis and depression. His regular medication include amlodipine, والجزرلين, والميتكلوبراميد, نابروكسين, and سترالين. On examination, bilateral breast tissue is visible and palpable. No discharge is present from the nipple. Which one medication? يعني عايز الجينيكوميستيا medication doing. الجزرلين هو اللي بيعمل، ميتكلوبروميد والنوع بتاع جلاكتو جلاكتورية. جزرلين. طيب هو هنا مجمع لنا الحاجات بتاعة الجينيكوماستيا، احنا قلناها من شوية بس يعني عادي لو راجع. طيب اوكي ناخد سؤال تاني. 53 years old man history type 2 diabetes reviewing the clinic 12 months ago الهيموجلوبين A1C 83 اللي هو 9.7 despite maximum oral hyperglycemic therapy insulin was started in his amount on his recent hemoglobin A1C 66 sorry he is considerably applying for HGV license on driving license ask for advice what the most appropriate advice يعني هو patient diabetes for insulin يعني طيب بيسوق عربيات اللي هي اللي بتاعت الهيفي جود الهيفي ايوه الهيفي جود vehicles he cannot drive صح؟ لا درايف عادي مش مشكلة بس هو لازم ان يمت ال ال الريكت كرايتيريا بتاعت ال strict criteria relating to hypoglycemia. هنبص عليهم دلوقتي ايه الكريتيريا دي، نبص عليهم كده التايب 1 والتايب 2. ده التايب دي لا ده سلفانيوريا ده oral hypoglycemia. هو لازم يمت يعمل فورم اللي هو الفيديو وبالتالي اللي فوق دول انه ما there is no there is has not been any severe hypoglycemic event ال 12 شهر اللي فاتوا، هو فاهم موضوع الهايبوجلايسيميا كويس قوي، awareness بيه must show adequate control، عنده adequate control وعنده regular blood glucose monitoring twice daily, driver must be demonstrate and understand the risk of hypoglycemia. There are no other debilitating complication of diabetes. يعني ما عندوش أي complication من الديابيتس. يبقى ده دي الكريتيريا. بالنسبة بقى للدرايف جروب 1 اللي هو اللي بيتهيألي الناس اللي هم العاديين السيارات العادية. If on insulin, then patient can drive a car as long as they have hypoglycemic awareness. يبقى فاهم الموضوع. Not more than one episode. يعني لو حصل له episode واحد هنعديه له. It's not more than one episode of hypoglycemia requiring the assistance of another person within the preceding 12 months.
يعني لو حصل له خلال 12 منص مرة واحدة ممكن يسوق وبس يبقى جنبه واحد. ونو ما فيش عنده مشاكل فيجوال امبيرمنت. هنا بيقول if on tablet or exenatide no need to notify ديفلا خالص، بس if tablet may induce hypoglycemia زي السلفونيليوريا then they must not have been more than نفس موضوع الانسولين، يعني السلفونيليوريا زي الانسولين، exenatide خلاص براءة. If diet controlled alone then no requirement to inform، يعني لو هو على الدايت كنترول ما بياخدش اصلا هايبوجليسيميك ما يقولش للديفلا. ان كل الهايبوجليسيميك برضه ما يقولش اللهم السلفونيل يوريا هو اللي زي الانسولين يعني. في قسم الهايبوجليسيميا صوت بعيد دكتوره شيرين شويه سامعيني. هي القصه ان هو اللي هو مش محتاج اسيستنت اذر بيرسون، يعني الكرايتيريا بتاع الهايبوجليسيميا ان هو قدر يظبط نفسه او كان اوير او قدر يعمل نفسه مانجمنت، انما لو هو احتاج اسيستنس من حد تاني هي في خلال في السنه اللي فاتت هو ده اللي هينفورم او نوتيفاي الدبله سواء في السلفونيليوريا او في الانسولين. تمام. هايبوجلايسيميا ريكوايرنج انذر بيرسون ويزن ذا بريسيدنج 12 مانثس، يعني خلال السنه اللي فاتت ما جالوش ولا هايبوجلايسيميك ايبيسود اضطرته ان هو يطلب مساعده من حد تاني او حد تاني يجي يساعده او كده. تمام. انا فهمتها انه المفروض حد يقعد جنبه يعني يساعده. تمام وصلتني كده وصلتني. تمام اشكرك على التوضيح يا دكتوره شيرين شكرا جدا. بس هو هنا بيقول one more than one، يعني لو مره نعديها، اما بتاع الانسولين لا. برضو نفس الكلام نفس الكلام نفس الكلام برضو في الانسولين صح ولا كان هنا؟ لا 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 اللي انا قصدي في ده يمشي في الناس اللي هي الجروب 1، اما الجروب 2 اللي هو بتاع ال اتش جي في ده لو ايه there is not been any severe hypoglycemic event خلال 12 مرة. تمام ده الفرق الجوهري اللي بينهم يعني. طبعا الواحد متخيل لو واحد بيسوق المعدات الكبيرة دي وهايبو يعني هتبقى 55 years old woman investigation following osteoporotic hip fracture following result is obtained. A TSH less than 0.5 في ال 3 T3 T4 هي 29. Which one of the following autoantibodies is most likely to be present? طيب هنا هي هايبرثايرويدزم صح؟ ثيروتوكسيكوزس. اوكي ثيروتوكسيكوزس واحنا عندنا هنا في اللي هو تي اس اتش ريسبتور ستيمولاتنج اوتو انتيبادي صح؟ هو ده كومون اللي هو الجريفز يعني كده الجريفز. ايه رايكم يا شباب؟ طيب TSH receptor stimulating antibody often refer to the thyroid stimulating immunoglobulin are most diagnostic for Graves disease the most common cause of the thyroid toxicosis in the UK. اقرأ شوي عن Graves كده. طيب Graves disease the common cause of thyroid toxicosis typically seen in women from 30 to 50 years. The feature بيكون feature of thyroid toxicosis وspecific sign for the Graves اللي هي ايش السبيسيفيك ساين بيكون في اي ساين اكسوبثالموس والاوبثالموبليجيا وعنده بريتيبيال ميكسديما والثايرويد اكروباتشي ترايات اللي هي بيكون في ديجيتال كلابينج وسوفت تيشو سوالينج اوف ذا هاند اند فيت والبري اوستيال نيو بون فورميشن. الاسوسيشن بيكون في تي اس ريسبتور ستيمولينج انتي بودي 90% والبروكسايديز انتي بودي 75%. الانتي ثايرويد بروكسيديز برضو موجود بس اقل في اقل اقل. ايوه البروكسايديز موجود كمان في صح.